عزو سلامتنا تقبلون عزازينا تقرنيا 24 يوتيوب channel تخطاتلتي كم يتصنحوا نلوم على الزحرنا يوم زيناتات بخمس الساعة كغربوا يوم حابيركم ناتصنحوا أمريكا نابيران أقار سراويت كتأتو مخانا تقليد صلو سمز مكلخال أمريكا نابيران أقار سراويت نمتاو زلو تغلوتات نمفتاش زرزراو مدلاواتي قبرو كم زلو ملافنت بي بي سي زخوانا معاكن زينا سي بي اس نزتفال على يسموم كقلصوم ديدا لي سمز أمريكا كم منشب بمتكاما قالي حلو سي بي اس لعلوت سمز بينتاغون أقار سراويت نابيران نمتاو نمدلاو حتى يغرو كم زلو زحبران تخون دونالد ترامب هون تمال عربي اسم مع مقراز تخص خمزة يدل بمحبار أمريكا توكينا زود دالو من قد تحسب مهلاو أقالي تسيو بريزيدنت دونالد ترامب أقدم أبيلو جن أبناء إيران يكون كالبوتا أجار سراويتنا مسداد مدب كم زي بلو قليس من بارز ذكرن تخون بي بي سي بزعبا أجار سراويت أمريكا نابيران مسداد زلو مدبات عمل كيتو كبيت صحفة مكلغال أمريكا ملس نمركابكو حتى تغربا ملس جنايتوها بنزلو نزل سرحيت بحلف نزل كايدو زلو ما خلق إذا أمريكاون بزعبا أجار سراويت أمريكا نابيران متهو زلو مدبات ملس كهب فقادن يخم زي كونه يتقليس زلو زكام ديلن كله بريزيدنت السيسي مس مرحتي اماراتن قطرن ابز غبرو حصيرني حدا معال تركب بحوارا ما خلاي مبرق مرغغا كسفن وطرخ غودلن زوباون هغراون صعرتات كغبر صاوعيت كم زغربه تغليصلو بريزيدنت غبص عبد الفتاح السيسي مس بريزيدنت حبرات امارات عرب شيخ محمد بن زايد ال نهيان امونغيران امريكان وتهدراو معبالاتات ابز رايل زلوان ابزوباون هغراون صطتاون مرغغا كسعبو زغل صعبيناتنا ملكيتو ابزوباو معبالاتات تزاراريبوم كبل بيت صحفه بريزيدنت غبص حبيرولو بتمساسال على الدماء منقستاو مع كان زينا قطر بزعبا أجندا السيسي زرزر حبريتا كهبا ات بريزيدنت قبصي كاب حوراتي مرات عرب نابدوها خمزاتوون ابصبصبو قليص له تقبصاو بريزيدنت مسكلت يوم مرحتتن هاجرات دحنت هاجراو وشمت عرب زي نصل نوي هاجراو دحنت قبصي بمبال كم زسمرلو تبيت صحفه ابصبصبو بتوسخ قليصيو السيسي بحاموس 20 مغابيت كاب ابو دابي ناب قطر اب زمرحلوان ابا هاجراو معرفو نفرت حماد اب زركب ترمينال اير اب استخايد عصو اخيبا بمنصر متقعت ايران اب لعل قطرن حيالو هاجرات تزوبان زرزلو دحروا معبالتات املكيتهم كم ززتوين قليصيو السيسي مسمارحنت قطر اب زغبرو زته قبصي نقطر كمون كالوت هاجراتوش مت عرب لو علاونتنن غزاتاو حدنتنن ناي مكلخال مسلن زلوا دغف دغيمو مرغغاصو تصبصاب بيت صحفت غبص بتوسخ قليصيو بخالو غندما ايران ابلع امريكان بريطانيان بحوار زتقمالو وتهدراو معسكر دياغو غارشيا كلتا ميسايلات كمستكوست مع خنزينا امريكا قاليحنا الله وول ستريت جورنال نستفالاليو منጭታት بمتقاس ابلع امريكان بريطانيان بحوار زتقمالو اب هنداو اوقيانوس زركبو تهدراو معسكر بزي ايران زتكوستو كلتا ميسايل زخونه غدات كم زيبصو حذفلت انتخون CNN ون تميسايل باقواصاترات كبابي عرب نغونا بتا دسيت كم زون چفا قاليحيو ايران كابتا امريكان بريطانيان بحوار زتقمالا هنداو كانس تركب دسي دياغو غارشيا 3800 كيلومتر رحق زلوان تخون لعلوها هيمانتو مرح ايران نبر اياتولها علي خامني جن ايران تمعبلو ميسايل انت نوحا 2000 كيلومتر زون چفتر ايكون كم زلو عزيزو منبارو ذكرين بي بي سي بزعبا بلعل دياغو غارشيا بايران تفتينو زتاوهالنا ميسايل متقعتي مبرهن مركب ني بينتاغونن مينستر مكلخال بريطانيا نكو تحتته بينتاغون جن حج نغربو حبريتا يبلنا نزبل ملس خمزهابو يقليص زلو زكم ديلن كله اب سوماليا زغاطمه بوليتيكا قلولاو سيعيبو حيالو مينسترات كاب سلطانهم كم زلقاقو تغليصلو اب سومنزي اب سوماليا لعل بوليتيكا وطر خمس سفنز ذكرن تخون نز وطر سيعيبو ممحدار كلل دوبا معراب مس منغست فيدرال زنبر ركب كم زبا تخافليتلو حج حيالو مينسترات منغست فيدرال بولنتاون كاب سلطانهم كم زلقاقو تغلصن تخون زو مينسترات وكلت غزا دوبا معراب مخانمون يتغليص زلو كابتم كاب سلطانهم زلقاقو مينستر ديتا حسن هافتماين مكتل مينستر تلمن انفستمنتن قطباو لمعاتن مكتل مينستر غدات وصان مكتل مينستر اكبابن لوط كليمان مكتل مينستر انرجن كم زركبوم هيران هاوس زحبرن تخون تو مينسترات ابناي سم بتا دبدابيوم منغست فيدرال نتاب 2012 زوصا غزياو قوام بمتحس اب غداي كلل دبوباو معراب ايدو يتاتاتو خم زلو غليصوم يوم از بكلل دبوباو معراب استوسد سغم تقدم حجي غزاتات جوبالاندن بونتلاند نزتخالو መንገድ ዝኽተል ኮይኑ ንሓድነት ሶማሊያ ካልእ ስጋት ዝፈጥር ምዃኑ እናተገለጸ ዝርከብ
بخالو ወገን ድማ ኤርትራ ተሪር መግለጽ ከም ዘውጽአ ተገሊጹ ኣሎ ኢትዮጵያ አንጻር ኤርትራ ተካይዶ ዘላ ናይ ኩናት ፕሮፓጋንዳ ናይ ደገ ድፊት ከም ዘለዎ ኤርትራ ገሊጻላ አፍ ደገ ባሕር ሐሳቢብካ ክካይድ ዝውጠን ዘሎ ኩናት ኤርትራ ከም ዘይተሳወሮ ዝሕብረት ናይ ሚኒስተር ውጻእ ጉዳያት ኤርትራ ሓደ መግለጺ መንግስቲ ኢትዮጵያ አንጻር ኤርትራ ሓደገኛ ግጭት ይቅስቅስ ከም ዘሎ ዝገለጸ ኮይኑ ኢትዮጵያ ካብታ ዓናው መግለጽታት ክትቆጠብ ጸውዕ ኣሎ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አህመድ ኢትዮጵያ በጂኦግራፊ ታሲራ ክትነብር ከም ዘይትኽእልን ባሕርና ህላው ሕቶ ምዃኑን ክገልጽ ዝጸንሐ ምዃኑ ዝሕብረት መግለጺ እቲ ሞጎት ባይታ ዘይብሉ ዘይሕጋውን ዘይሓላፍነታውን ምዃኑን እዩ እቲ መግለጺ ወሲኹ አረድዩ ኣብዚ ትማሊ ምሸት ኤርትራ ዘውጽአቶ መግለጺ ኢትዮጵያ አንጻር ኤርትራ ተካይዶ ዘላ ተጻባ አጀንዳ ናይ ወጻእ ድፊት ከም ዘለዎ ዝገለጸ ኮይኑ ሚኒስተር ውጻእ ጉዳያት ኤርትራ ኣብ ዘውጽአ ሓድሽ መግለጺ ናይ ኢትዮጵያ መንግስቲ አንጻር ሃገር ኤርትራ ግጭት ዝቅስቅስ ሓደገኛ አጀንዳ ይኽተል ኣሎ ክብል ከሲሱ ኣሎ ተጻባይ በወገን ኤርትራ ዘይተሳወረ አጀንዳ ከም ናይ ህላው ጉዳይ ከምውን በትናይ ስርዓት ልሙድ ዝተጋነነ ቋንቋ አገዳስነት አፍ ደገ ባሕር ከም ዝኾነ ዝገልጽ ይብል እቲ በመንገድ ማዕከናት ዜና ኤርትራ ዘወጸ ጽሑፍ እቲ ብኽፍል መጽናዕትን ሰነድን ናይቲ ሚኒስተር ዝተዘርግሐ ጽሑፍ ነቲ ኢትዮጵያ ትጠልቦ ዘላ ዋንነትን መሰል አፍ ደገ ባሕርን ዝነጽግ ኮይኑ እቲ ቀዳማይ ሚኒስተር አብይ አህመድ ዝርከቦም ላዕለዎት ሰበስልጣን መንግስትን አዘዝቲ ሰራዊትን ማዕከናት ዜና ነታ ሃገር ዝቃላሕ ዘሎ መግለጽታት ሉዓላውነት ኤርትራ ዝዳፈር ምዃኑን ይገልጽ ዘሎ ኢትዮጵያ እስርት ናይ ጂኦግራፊ ኮይና ክትነብርን ዝብል ዝስማዕ መግለጽ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ አህመድ ሃገሩ ተጠቃሚነት ወደብ ጥራይ ዘይኮነትስ ኣብቲ ዞባ ብበዝሒ ህዝብን ቁጠባን ዝዓበየት ሃገር መጠን አፍ ደገ ባሕሪ ክትውንን ኣለዋ ክብል እዩ ክሙግት ጸኒሑ ዝትማል ምሸት ብሚኒስተር ጉዳያት ወጻኢ ኤርትራ ዝወጸ መግለጺ ወላኳ ኤርትራ ነቲ ዞባዊ ጽምዶን ምትሕጋዝን ቅርብትን ተኾነት ንዓለም ለኻዊ ሕጊ ብምጥሓስ ሉዓላውነትን ግዛት ሓድነታን ዝፍጸም ምግሃስ ኣትሪራ ትነጽግ ክብል ዝገለጸ ኮይኑ ኣብ ዝሓለፈ 2 ዓመት ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ከም ዝተሰመረሉ መንግስቲ ኤርትራ ኣብ ቆይቅን ህውከትን ናይ ምስታፍ ሸዋት የብሉን እዩ ንሰላም መረጋጋ ከምኡን ሓላፍነታዊ ኣልያ ዞባዊ ዝምድናታትን ተሪር መርገጺ ዘለዎ ክብል እዩ ገሊጹ ዘሎ ዝከም ዲሉን ከሎ ቀዳማይ ሚኒስተር አብይ አህመድ ኣብ ቀረባ ሰሙናት ንህላው አባላት ወከልቲ ባይቶ ኢትዮጵያ መልኪቱ ለውጥ ክህሉ ምዃኑ ኣብቲ ፓርላማ ኣብ ዘስምዖ መደረ ድሕሪ ምግላጹ አባላት እቲ ባይቶ ካብቲ ኣብ ድሮ ዒድ ክካየድ ተሓሲቡ ዝነበረ ስሩዕ ኣኼባ ብምትራፎም ተቃውሞም ከም ዘጋጠሞ ተገሊጹ ኣሎ ባይቶ ወከልቲ ህዝቢ ኢትዮጵያ ንፈለማ ግዜ ብሓሙስ 19 መጋቢት ክካየዱ መዲብዎ ዝነበረ ስሩዕ ኣኼባ ከም ዝሰረዙ ኣፍሊጡ እዩ ናዚ ታሪኻዊ ምስራት ስሩዕ ኣኼባ ፓርላማ ኢትዮጵያ ቀንዲ ምኽንያት እቲ ኣኼባ ንምክያድ ዝድለ ቁጽሪ አባላት ባይቶ ወከልቲ ህዝብ ብዘይምርካቡ ምዃኑ ጸብጻባት እቲ ሃገር ገሊጾም እዮም እቲ ቤት ምኽሪ ብሕጋዊ መንገዲ ክጽውዕን ውሳነታት ክሕልፍን ብውሕዱ ልዕሊ ፍርቂ ካብቶም ጠቕላላ ኣባላቱ ማለት እውን ካብ 540 ኣባላቱ 274 ኣባላት እቲ ቤት ምኽሪ ክሳተፉ ከም ዘለዎም እዩ ዝግለጽ እንተኾነ ግን ኣብቲ ብሓሙስ ክካየድ ዝተመደበ ስሩዕ ኣኼባ እቲ ባይቶ ኣብቲ ዕለት ዝተረኸቡ ብዙሕ ኣባላት ውሕድ ብምንባሩ እዚ ኣኼባ ክካየድ ከም ዘይከኣለ ተገሊጹ እዩ ናይ ዘሃንደበታዊ ኣባላት ዘይምስታፍ ኣጋጣሚ እቲ ፓርላማ ቀንዲ ምኽንያት ተቃውሞ እቶም ኣባላት ብዝርዝር ሕጽያት ዝመጽእ ሻውዓይ ምርጫ እቲ ሃገር ሕጉሳት ከም ዘይኮነ እዩ ዝገልጽ ዘሎ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣዲስ ኣበባ ትርከበን ኣብ ክልላት ኣብ ዝካየድ ሻውዓይ ሃገራዊ ምርጫ ብስም መንግስቲ ኢትዮጵያ ዝወዳደሩ ሕጽያት ዝርዝር በወግዕ ድሕሪ ምውጽኡ ኣብ ዘዋን እዚ ኣብ ባይቶ ወከልቲ ህዝቢ እቲ ሃገር ዝርከቡ ብዙሓት ኣባላት ኣብ ዝቕጽል ምርጫ በቲ ዝሰርሕሉ ሰልፊ ሕጽያት ከም ዘይኮነ ድሕሪ ምርግጋጾም ዝሰዓበ ናይ ተቃውሞ ተግባራት ምዃኑ እዮም ገለ ተንተንቲ ፖለቲካ እቲ ሃገር ዝገልጹ ዘለዉ بخالو وگن دما منگست اسرائیل نمنگست ایتیوپیا زسنابده سگمتن وسانتاتن کم زوسده تگلیت زلو بمسرت معلم واسی وصي زل حبريتا اسرائيل ابز قتل ورحي شمونتشح زاخلو ኢትዮጵያውያን ካብ ሃገራት ተሰጉግን ከተባረሩ ምዃና ድሮ ድማን ኢትዮጵያውያን ክዳጉንን ክትለቅምን ከም ዝጀመረት ወግዓው ሓበሬታታት ወጽዩ ይዝርከብ ካብዞም እስራኤል ክትሰጎ ምዃና ተገሊጾም ዘለው ኢትዮጵያውያን ድማ እቶም ልዕሊ 1000 ተወለድቲ ክልል ትግራይ ምዃኖም ተገሊጹ ዘሎ ታዚ ዝገርም ጉዳይ ዝሓለፈ 2 ዓመታት መንግስቲ እስራኤል ኣብታ ሃገርን ዝርከቡ ኤርትራውያን ናብ ልዕሊዮም ግፍዕን በደላትን ኣደራዕን ብምፍጻም ናብ ኤርትራ ክሰጎም ከመልሶም የምስበለ መራኸቢታት ናይ መንግስቲ ኢትዮጵያ ብፍላይ ተን መንግስታውያን ዝበሃላ መደብራት ቴሌቪዥን ነዚ ጉዳይ ከዋዓውዖ ተኸታቲልና ነርና ኢና ሕጂ ግን በግምጣሎ መንግስቲ እስራኤል 8000 ዝኣኽሉ ኢትዮጵያውያን ናብ ሃገሮም ከባሮም የምስተባሃለ መራኸቢታት ናይ ኢትዮጵያ ናይቲ መንግስትን ድምፅን ሓበየን ዝርከባ ዘለዋ
ኣብ መወዳእታ ሚኒስትር ምክልኻል ስዑድ ዓረብ ኣብ ዝሓለፉ 2 ሰዓታት ኣብ ምብራቃዊ ግዛት እታ ሃገር ንዝተወንጨፉ ተወሰኽቲ 8 ሰብኣልዎ ነፈርቲ ከም ዘውደቐን ኣፍሊጡ ኣሎ። እቲ ሚኒስትር ወሲኹ እተን ሰብኣልዎ ነፈርቲ ካበይ ከም ዝመጻ ወይ ብሰንኪ መጥቃዕቲ ዝኾነ ጉዳት ወይ ንብረታዊ ዕንወት እንተጋጢሙ ዝርዝር ሓበሬታ ዋላ እኳ እንተዘይሃበ ኢራን ግን ኣብ ጎረባብ እታ ሃገራት ዓስኪሮም ዘለዉ ወተሃደራት ኣሜሪካ ብምጥቃስ ኣብ ልዕሊ ሃገራት ወሽመጥ ብተደጋጋሚ መጥቃዕቲ ሚሳይላትን ሰብኣልዎ ነፈርትን ከተካይድ ጸኒሓ እያ። እቲ መጥቃዕቲ ኣብቲ ዞባ ንዝነበረ ወተሃደራዊ ወጥሪ ዝያዳ ዘጋደደ ኮይኑ ስዑድ ዓረብ ንመከላኸሊ ኣየራ ኣብ ልዑል ንቕሓት ከም ዘእተወት ገሊጻ እያ።